سلام كوارتا هاتاتلتي نايزا چانل زخونكم بيتساب كمي تخونو لومعنتن رأي حساب بزعبا ناينوه تاريخ زبيل حساب كوينو كن رئينا نزلكم رئيتون حسابين أب كومنت كتكودفلنا شير سابسكرايب بمقبار بتحتنا نحاتت إنما بزح شعامتات هالسبع عامات قبل علم مدري زبزحان يلقوا حساب كل ساعة نبقفات زوست الزبلة اكزابير سي مدري سبات مفتارو اكزابير تتعيسو لبوخا بتعم حزنة سلاز اكزابير كان ندك سبات فتركم قبل علم مدري زرقي كتفوميه كاب سب كساب انسسا كساب ناي سمايات عواف كتفوميه بلا سلاز فتركم كاتا تعيسا بلا لو ما عندي نرأي تاريخ بزعباني نوح كوينو تاريخو كابزي زجمر نو ناي أدم عسراي زرقيو مالت أدم سيت وليدو سيت كأن هينوس وليدو هينوس كاك أيان دانا أسا أو عسراي درجة خان نوه نرخوه نو سيمن كامن يافيتن زبالو سلست أودات نيروم نو أبزمونو زنوبورو سبات أدقون كابلقح زرحق سبي نيرو أكايدو مس إكزابير نيرو نو أبكن مكزابير موغوس لزراخبه إكزابير نو كم زيلوه نساب كلو كتفوميه مدري بناي 7 عمد سلازمالات برقت نسابن مدرين كتفوميه بلا نسخاقين كاب عنجات جيركا مركب سراح نتا مركب كا كفلتات عدال ولا وشتان دقيان كا بجيكا لطفو كمزي جيركا خا سرحيا قومتها 204 متر قلنا خا 23 متر لعليا خا 16.5 متر جيركا سرحيا الوا كاو خا نتا مركب تلال سرحلا أمونغو مندقن مسلالن زلو مقاطمي فرق مترو كفتات كدفلا بقون نخا معت أسرحلا أب تحت السماي ناي هو تنفاس لو سبات يكون انسساتات كتفوميه إنه أبزا مدري زيا ناي ماي أهي جيرا كتفوميه أمدرو زلو خلو كتفئيو مساخاقن قال كيراني كبسرتيه نسخان دقخان أنست دقخان نمركب كا مساخا اتوام مساخا بهوت من تخص أنحو هيوان فطورات كلهم تبعتين أنستين ناقبركا ببخلتا كلتا ناقبركا نابركبكا أتوم يخابلو حدا كابي عوافن انسساتاتن وغن أمدر كلو زلو انسساتات ببو وغنوم بهواتهم زترفو ببخلتا نامركبكا يتوم نعاخا نععو من زخون مقبخا أكيبكا نامركبكا يتو نوكا كم تكزابير زعزوزو كله جيرو اكزابير نوح كم زيلوا أبزي تولد مأخل نسخات صادقين كا ركيبك لكو بيتسبكا حسكانا مركبكا أتوا كم نوتوهات انسساتات شعاتة تبعتان انستيتي نوتوه زيكون انسساتات كا كلتا تبعتان انستيتن كا كوفات انسساتات كا شعاتة تبعتان انستين كا مدر الزرقي زترفونا مركبكا يتو دحر شعاتة معلتي 4 ليتن 4 معلتن قبل علم مدري بزي مقرات زناب مايك هارميو زفطركم هيوان كلهم كابل اسم مدري كتفوميه نوكا اكزابير زازوزو خلو جيرو نوس تولد 600 عامات بكال اي ورحي بعسر شوعات معاتي كاو عاو وشت منجي وطيو يا سماي مسكوت تخفيتو 4 معالتين 4 ليتن امدري بزي مقرات كا ماي هارمو نوه مستقو أنستدقو كو عواف سماياتن نامدر انسساتاتن بمولؤم جيرو تبعتان انسان ناقبرا نامركوبيتيوم اتوم كنفزلوم انسساتاتون حبيروم سمعاتيوم دحر كلهم ساعتو نابت مركب اكزابيركا بدقع عطيوم ناي طفقات مايكا بزي مقرات ابت مدر هاريمو اتو ماي نابت مدر مسبزحة اتا مركب كتنسافف جميرا ماي ببزحي كمهرامو نتقوبوتات بماي كشفونا جمرا اتماي كابتو قبوش عفس نلعلي 7 متر نلعلي حافلو أمدر زنبرو فطرات كلهم انسساتات ناي جزا انسساتات ناي برخا انسساتات سباتون كيترو فطفيهم ناي أفنجات انفاصلهم كلهم طفقو اتم أمركب زنبرو جن بهوا تاريفهم نتم مدري بيت زهرهم ما يستشفونو 150 جنت انحو اكزابير ننو مسؤول زنبرو ابت مركب ناي برخا انسساتات ناي بيت انسساتات حاسبو أمدر خا نفاس كان نفس كيرو اتماي كأقوديلو ناي مسكو سماي كا تعاطيو ات زناب زنبره مايت اقاريصو نايت مدر ماي كا قس بقس كودل جمره دحر 150 معالت خا ات ماي دا غودله مصيو ب7 ورحن ب17 معالتي مركبا ب4 معزن دوبلت ات ماي كا 17 ورحي دا قنسه مصيو ب10 ورحي ناي مجمرتا معالتي ناي غوبو جافات رايو دحر 4 معالتي نوه سرحو
ናይ መርከብ መስኮት ከፊቱ ንሊሎ ንደገ ልኢኹ እቲ ሊሎ ከዓ ናይቲ መሬት ማይ ክሳብ ዝደርቕ ናብቲ ይብል ነይሩ። ካብኡ እንደገና ኖህ ከዓ እቲ ማይ ጎዲሉ ድዩ ኣይጎደለን ረኣዮ ኢሉ ንርግቢት ልኢኹዋ። እቲ ምድሪ ስለ ዘይደረቐ እታ ርግቢት ናብ ኖህ ተመሊሳ ካብኡ ኖህ ከዓ ብክልተ ኢዱ ዘርጊሑ ተቐቢልዋ ናብቲ መርከብ ከዓ የእትዋ። ድሕሪ 7 መዓልቲ ጸኒሑ ከዓ ነታ ርግቢት ልኢኹዋ። ንሳ ከዓ ቆጽሊ ኣውሊዕ ሒዛ ነይራ። ካብኡ ኖህ ኣብቲ ምድሪ ማይ ከም ዝጎደለ ፈሊጡ። ካብኡ መዓልታት ጸኒሑ ከዓ ኖህ ነታ ርግቢት ልኢኹዋ። በቲ ግዜቲ ግን እታ ርግቢት ናብ ኖህ ኣይተመለሰትን። ኖህ ምስ ተወለደ 601 ዓመት ብመጀመርታ ወርሒ ብመጀመርታ መዓልቲ እቲ ማይ ደረቐ። ኖህ ከዓ ኣብቲ መርከብ ክዳን ኣስጢሕሉ ተመልኪቱ ናይቲ መሬት ቦታ ከዓ ከም ዝደረቐ ረኣየ። ብክልተ ወርሒ ብ27 መዓልቲ እቲ መሬት ሙሉእ ብሙሉእ ደሪቑ። ካብኡ እግዚአብሔር ንኖህ ከምዚ ኢልዎ ንስኻን ደቅኻን ኣንስቲ ደቅኻን ከዓ ካብቲ መርከብ ውፁእ ክዋለዱን ክባዝሑን መታን እቶም ምሳኻ ዘለዉ ሰባትን እንስሳታትን ካብታ መርከብ ውፁእ በሎ። ሽዑ ኖህ ከዓ ከምቲ እግዚአብሔር ዝበሎ ወፁ። ካብኡ ኖህ ከዓ ንእግዚአብሔር መሰውእ ሰሪሑ ንጹሃት ዝኾኑ እንስሳታት ኣዕዋፋትን ንእግዚአብሔር መስዋዕቲ ኣቕሪቡ ብደስ ዘብል ሽቶ ከዓ ንእግዚአብሔር ኣቕሪቡሉ። ብልቡ ከዓ ከም ዝበለ ዝኾነ ሰብ እኳ ካብ ንእስነቱ ጀሚሩ ናብ ክፉ ሓሳብ እንተዘንበለ ብርእሱ ምክንያት ካልኣይ ግዜ ግን እግዚአብሔር ነዛ ምድሪ ኣይረግማን እየ ኢሉ ምልክት ገበረሉ። ከምቲ ዝገበርክዎ ንህያዋን ፍጡራትን ደጊማ ኣይጥፍእን እየ በለ። ምድሪ ክሳብ ሃለወት ብቁርን ሙቐትን ብሓጋይን ክረምትን ብመዓልትን ለይትን ኣየቋረፅን እዩ በለ። እግዚአብሔር ንኖህ ንደቁን ከምዚ ኢሉ ባሪኽዎም ብዙሑን ተባዝሑን ንምድሪ ከዓ ምልእዋ። ዘፍራሓኩም ዘጨነቐኩም ናይ በረኻ እንስሳታትን ኣዕዋፍን ብመሬት ዝንቀሳቐሱ ናይ ምድሪ ፍጡራትን ናይ ባሕሪ እንስሳታትን ኣብ ኢድኩም ተዋሂቡ ኣሎ። ህይወት ዘለዎም ተንቀሳቐስቲ ናይዛ ምድሪ መግቢ ይኹንኩም። ኣትክልቲ ከም ዝሃብኩኹም ኩሉ ሂበኩም ኣለኹ። ነገር ግን ደም ዘለዎ ስጋ ኣይትብልዑ። ሰብ ዝቆተሎ ኩሉ ብደም ተሓታቲ እዩ። ኣምላኽ ልክዕ ከም መልክዑ ገይሩ ሰሪሕናዩ እሞ ንስኻትኩም ግን ብዙሑን ተባዝሑን ዘርእኹም ኩሉ ኣብ ምድሪ ይባዛሕ ይሳፋሕሉ ባሪኽዎ። እግዚአብሔር ከዓ ንኖህ ምስኡ ዝነበሩ ደቁን ከምዚ ኢልዎም እንሆ ካባኻትኩም ብድሕሪኹም ዘለዉ ካብ ዝመጽእ ዘርእኹም ኪዳነይ ኣብ ቅድሚኹም ክምስርት እየ። እቶም እንስሳታት ኣዕዋፋትን ምሳኻ ዝነበሩ ምስኦም ከይተረፈውን ኪዳነይ ይኣትወልኩም። ዝኾነ ዓይነት ፍጡር ዝኾነ ፍጥረት ደጊም ብማይ ከየጥፍእ ኪዳን ይኣትወልኩም። ደጊመ ከዓ ዘጥፍእ ማይ ንኸይመጸኩም ኪዳን ይኣትወልኩም በሎም። ብኣኻን ብደቅኻን ብሕጂ ዝመፁ ዘርእታት ኪዳነይ ይኣትወልካ። ናይ ኪዳነይ ምልክት ከዓ እዚ እዩ። ንሱ ከዓ ቀስተ ደበና ክገብር እየ። በቲ ምልክት ዝገበርኮ ቀስተ ደበናይ ብኣኻን ብዘርእኻን ኩሉ ህያዋን ፍጥረታት ዘበለ በቲ ምልክት ክዝክረኩም እየ በሎ። እቲ ዘጥፍእ ዝነበረ ማይ ካብ ሕጂ ጀሚሩ ምጥፋእ ኣይከውንን እዩ በሎ። ንኖህ ከዓ እግዚአብሔር ከምዚ ኢልዎ በቲ ቀስተ ደበና ዝገበርክዎ ምልክት ንዘለኣለም ክዝክረኩም እየ በሎ። ካብ መርከብ ዝወፁ ናይ ኖህ ደቁ ካምን ያፌትን ሴምን ነይሮም። ካም ናይ ከነኣን ኣቦ እዩ። ሰለስቲኦም ናይ ኖህ ቆልዑት እንተኾኑ ኣብ ምድሪ ዝነበሩ ህዝቢ እዚኦም እዮም። ኖህ ሓረስታይ ነይሩ፣ ወይኒ ከዓ ተኺሉ። ኖህ ከዓ ካብቲ ወይኒ ሰትዩ ሰኺሩ። ኣብቲ ኣፍ ደገ ገዝኡ ከዓ ጥርሑ ነብሱ ደቂሱ። ናይ ከነኣን ኣቦ ከዓ ነብኡ ጥርሑ ርእይዎ ሰሓቆ። ናብ ደገ ወፂኡ ከዓ ነቶም ክልተ ኣሕዋቱ ነጊርዎም ኣቦይ ሰኺሩሲ ጥራሕ ነብሱ ደቂሱ ኣሎ ኢልዎም። ሽዑ ንሶም ከዓ ናብ ኣቦኦም ጎዮም ከይዶም ብጨርቂ ገይሮም ገጾም ኣዚሮም ሸፈንዎ። ኖህ ከዓ ካብቲ ሰኽራ ምስ ተበራበረ ንእሽተይ ወዱ ዝገበሮ ሰሚዕዎ። ከምዚ ከዓ በለ ከነኣን ዝተረገመ ይኹን፣ ንኣሕዋቱ ከዓ ናይ ባርያ ባርያ ይኹን። ነገር ግን ናይ ሴም ኣምላኽ እግዚአብሔር ይባረኽ፣ ከነኣን ግን ናይ ሴም ባርያ ይኹን በለ። እግዚአብሔር ከዓ ያፌት ግዝኣት ይስፋሓሉ። ያፌት ብናይ ሴም ገዛ ይንበር፣ ከነኣን ከዓ ናቶም ባርያ ይኹን በለ። ኖህ ኣብ ምድሪ ማይ ምስ ጠፍአ ብድሕሪኡ 350 ዓመት ነይሩ። ኖህ ብጠቕላላ ዝነበሩ ዓመታት 950 ዓመት ገይሩ ሞይቱ።
ዝነበረና ጻንሒት ነዚ ይመስል ነይሩ። ዘለኩም ሓሳብ ኣብ ኮመንት ክትከድፉልና ብትሕትና ንሓትት። ሻሎም